موسيٰ عليه الصلوة والسلام جي لٺ وارو معجزو هيو، جڏهن موسيٰ نبي هيو ته ان جو معجزو به هيو. اڳين نبين جا معجزا هيا، جيسين پاڻ هيا. سوا توهان اسان جي محبوب جو وڏي ۾ وڏو معجزو الله جو قرآن آهي. مسلمانو حضور جا معجزا تمام وڏا. هن قرآن پاڪ کي پڙهو، ٻچن کي قرآن پڙهايو، نياڻين کي قرآن پڙهايو، گهر ۾ قرآن امان کولي ڪري زيارت ڪري، جنهن قرآن جو ڏسڻ مبارڪ، جنهن قرآن پاڪ جي اکر کي ڏسڻ مبارڪ، چمي مبارڪ، سيني سان لڳائڻ مبارڪ آهي. هي افسوس اڄوڪي امان کي گهر جي ٻهاري لاء ٽيم آ، ٽيم ناهي ته قرآن جي زيارت لاء ناهي، نماز جي لاء ناهي. او منهنجي اما، او منهنجي ادي، هي دنيا جو جهان فاني ايندو، ڪوئي ڪنهن سان گڏ نه هلندو. فرمائي ڪل نفس ذائقة الموت، هر ساهه واري کي موت جو مزو ذائقو چکڻو آ. ڪل من عليها فان ويبقي وجه ربك ذو الجلال والاڪرام تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم ايڪم احسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب اليك البصر.